درود و دراہ بات گلیں راج، ہر کجا ئے وشیانی منگیر بات۔ شمے کستر والی داؤد اور مئے چینل سبسکرائب، لائک اور کمنٹ بکنے۔ اور انور غلام ءَ کبھی بکنے۔ ما روگا مرچی دعوتیا، مارا دعوتی دئیگ بوتا اور تمپا چہ سنجر بلوچ اتکا اور مارا دعوت داتا ملا فراز۔ اور ما نوں دیم پہ دیم روگا ایں، گوادر دریا ایں، بیا شمارا پیش داریں۔ شما بھی انجوائے کرے۔ زندگی دو روچ ہے کہ انجوائے بکنے۔ ہرچ وڑا، ہر حالا خوش بوگے کوشش بکنے۔ واری، تنگی، بزگی، بے وسی، خوش بوگے کوشش بکنے۔ باقی سب کچھ اللہ پر چھوڑ۔ دیم پہ دیم اے گوادر ہے، شے روڈ ہے۔ اور باقی طارق زہری روڈ ہے، ہاں۔ ایوہ۔ ہمشی بھئی دعوت ایک جنگلی آیا۔ ہمے ملا جان لوگ ایں، ملا جان لوگ ما رویں ہمود۔ اے ملا نہیں، آ ملا دگری۔ ویٹنگ فار ملا۔ پرانا گانا ہے لگتا۔ چہ تمپا سنجر جان اتکا بھئی گوادر میں چارگا اور مارا داتا واجہ ملا جان مرچی سبارے۔ سنگت تو وشے، وش نام باتے، لیکن ٹیٹے۔ اور بیا ایشیں۔ بھئی گوادر مین چیز، مین ایٹم۔ آؤ بھائی، ماہیگ، شوسا ہم، آؤ۔ ایشا من نزاناں، 100 روپے نا، شما بزانے چی ہے۔ ڈنی چیز نا۔ اور ما لگتیں گو سبارگا۔ اور شما درو اللہ میں یارے۔ ماہیگ نام گل بت۔ یہ سک زبردستیں۔ یار مانو۔ اور نا، اجازت ہے؟ گربت پدا گوں بی اسپیت چاول نا۔ ہاؤ۔ زبردست۔ ورگ مرگ وا بس برابر بوتے۔ حساب جنگائیں اور ما مرچی پدا ارادے ہستے، چائے گرادیں، رویں دریائے لمبا نندیں، سکون گنا دیگہ ورگ چرگ نیستے۔ اور پدا یعنی اے ولوگ پر رندا بچارے۔ ہر کجا وتی خیال بدارے گو۔ شمے کستر ولی داؤد دے اجازت۔ اللہ حافظ۔